Batali, Lok Pabanuk Sharp Wajaha. E Batal tha, Baloch Ravazan tha, Janin Mardine, Kar Zimedarian Babata Gushak Butak. Janin Baeden, with Yoga Sharbikan, Mardin Pakar Rosgar Danna Brot. Danno Guaram Brot. لڑ پڑ بیہودہ کو سرکاریں مردم واسطہ کارمرزوی اما کہانی سرا ہچ پیم ہوفتو بے کنگ مبیت سنگت کلمیر منا آئندگا اے دیوانان مبرگون منا اے لڑ پڑے تھب نکنت کہ وط نزانن کہ می دپا چدرکت لنگانی پروشک یا لنگانی برزا کنگ وادی یکی رتکاری بکند بومی بوشید که منترا سزا دیان تا ای مسار گوشگی بید کریموک اگر دیگه روزی تو منی اسپوست رد من تی لنگان پروشم لنگ کنگ وادی بازی مردم یکی مردما شرک و بی عزت بکنند بی شرک و بی عزت بکنند ای مسار گوشگی بید دیکی روچا می بازار دوزی گرگ بود و بازار مردما آئی را لنگ کرد لاپ دیتی ورگ سخت تکلیف و غم تہاب ہوا درد و غم آماچیں مردم واسطہ کار مرز بھی مائکانا اتی ورنائیں چوک کے بیرانیا سخ لاپ لیٹی وارت لاپو پچکنگ لاپ دیگ وادی دومی مردم ذمہ داریاں زورے و آئیے ہر ورچی ہرچو درچانا دے لاپ پوچ کھنا گئے لاپ پوچ کنگ لاپ دیگ من تو لاپ دے لاپ پوچ کنے گوڑ منفرہ انچو نرونڈو گپ کھیا کنے لاپ پیسر کنگ بے پروائی کاریے کنگ پیکر سسان کنگ فنانی تو ہوشکل لاپ پیسر مکم مرو کم میں پیکر سسا بکن کہ ایک کار تی واسطہ شر نہیں لاپ جت لاپ چوپگ مردم وادی سخت شدید ببید تا ای مساد آئی وشگ بید تا آئی لاپ جتک چوپید من خیالا نو ہمیں درس کے سائے گا دارینو نہاری کنے من لاپ جتک چوپا گائیں لاپے چاری نگ یا رودی نگ لاپے یار کنگ وادی یک یار وادی ہوتی مقصد و فائدے واسطہ سروجن لالچ بکن ای مسار گوشگ بید منتر گوشے ای مردم پوتی لاپا چاری نگے واسطہ گونتو گونے آبس ورشیں وادہ ہمراہیں لاگریں شنکان دلجمیں دہکانا کشتگند لاگریں شنکان دلجمیں دہکانا کشتگند شرری بتلے ای
شرری ٹوکرے مانائی اسیں کہ دہکاں کے جمبردیست آئیے دل وزبوک نو ہور بھی تو آئی ڈگار چا آپ سیر رنت بل جمبران نگوارت چا بازیں ودارا دہکان دلگیرو دلتنگ بو و سریں امیدوارگ امیدان پورا نبواگ پتے دل واشیں کہ چوکوانی پتے دل واشیں کہ چوکوانی نہیں تو آئیے اوتی بڑا بندی تو بلنون چوک گیشوت نبی راست گوشن کہ لاغری شنکان دل جمعی دہکانا کشتگن من ندوارم از پاکن سلام برسی